والفي خطفتو بلتأتو ميزان ميزاني فقرت حتو طعنتي صبايا حماق زي وطا ألا باكالاتي أو دمي سريطا عوشي لبخي مسناقسكو لالو يي عمين اللو فغري تماري خباقا نمن موتا لبي زين عخاي دلايخي ملك بيني أنا ناتكي سخناتي أيت نغنغني تحاي قدفني ليتي حشاني تمازني لوني تمازنايا ميزاني رخيبة بعتايا أي كالكون أو النخداي ذكر يوم كل مبسطي كبرت يا هبلنا تكتاتلوا زلكم حنباشا ملتي ميديا مسميتنا 4.4 راديو في مقلب متحوار وددر دمصاويان حبرتات زيما يخم مكتال زلكم زي مدرخنا زي مدرخ علامه عدل زي رخبو دمصاويان مدرخ بممصا عدل كرخبون سرحومنا بهزو خفالطم بفلاي كا افتمويا عبي قد خلو محت حسيو زدالو مدرخيو تكتاتلنا سلا زلكم ازيان مسكن كبرت يا هبلنا سموي تغادلاي كيدان غير مريم بال تولد بوتا عدغراتيو اغاطام كوين دمصا خلو كاب حبرت كولجيو هدر ما نايداو يشلان دلاي خزبل مات دلاي خي ملك بيني انا ناتكي سخناتي صنع فغري هيوت قدم من طلبي نايكلتينا علنا دتي خم قدم تفلالينا علنا دتي خم قدم ويترساسعنا دلايخي ملك بيني أنا ناتكي سخناتي صنع فغري هيوت قدم من طلبي نايكلتينا علنا دتي خم قدم تفلالينا علنا دتي خم قدم ويترساسعنا سبي لبي قلبي دمي ماتيقي حج خنابي سبي لبي قلبي دمي ماتيخي حج خنابي نزيك أريكي مقشا زيت حدقلي أدرشا ملآخي وتي هديمو معدان أبقصي تقدمو دسخ بسناي عان بسقاي كفتن حراي نعاخي مكور ناعي مرير كم شاو نبر أب عالم منبار كيم تأجامو انتاي ترقمو هوتكي تبالاشيو تلخاخيمو دلايخي ملك بيني أنا ناتكي سخناتي صنع فغري هوت قدم من طلبي نايكلتينا علنا دتي خم قدم تفلالينا علنا دتي خم قدم ويترصاصيعنا ماشي كيدانا كالي حزر ولا تستمكر لنا ني حيس خيل المسحه كالي درس استدالو خي هو نيشتن بحد سارة عبتي هدو علال وعواع تذي بلو عبتي بوتا خولي عما خلع رختي وزبي مصر أخو متشو ناتكي سئلي يعينتي مستتخلا ملعالن سئنا حاتاتي تلكي عبد بدن ديلي عبد بدن ديلي عبد بدن ديلي كامل لك عطبايا كاب طباي ملقعا
زي بلالت لهم شكر كل عاس شكر كوينكي كعا شكر كوينكي كعا شكر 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 يخي شيء تقعد كيدانا مجمريا يوم نزمدر خزي كوريهيوكا أوز مسيحة بمستفكا بتعمي كن إدنا دل مالتيو كاو أفت مجمريا زغرب كايو زيما ناي داويت شيلان كاو خافت خال أي هزي هو شكر شكر زول ناي مندشونا روبيل ميكيلا دمصخا صبو እዩ ኣባኻ ብጣዕሚ ዓብይ ፀገምታ እዩ በቃ ትድቅስ በቃ ሙክታት ነሪት በቃ ድሕሪትም ሙክታት ሃልዩ ከዓ ትሰምዐካ ሰብ ይሰላች ሓደት ትቢቱን ናይ ትግርኛ ኮረ ህርመት እዩ ግን በቃ ብጣዕሚ ትጎቶ ተፈጥራው ድምጽኻ ጽቦ እዩ በቃ ኣብ አንድ ሕር ሰሪሕኻ ኣብ አንድ ሕር ዝተኻኺልካ ናይ ተፈጥራው ድምጽ ጸገም ይብልሃል ብጣዕሚ ንፉዕ ደራፋይ ክትከውን ትኽእል ኢኻ ካኡ ተንክልተ ነገራት ሓደ ሪትም ሙክታትሎ ካኡ ፓወር ጉልበቱ ውን ሶይሉ በቃ ብጣዕሚ ሶይልካ ስትቀትሎ ትዜማሲ ተቀትሎሞ ንትሰማዓይ ናትሰላቸን ኸይድ ይገብሮ ማለት እዩ ስለዚ እዚ ኣነስተኻኽለን أنا كم ناتي ريت تخوينو ويلك ما تنقطع ناو كال أيزور عدل تنومو تنزتوا هالو نجار استخيلو تتمتزول ريتو لني ناي كال أتوم دما سمع مالتي شيء تقدر لاي كدانا نمن تعينا دقة ميلناكا دم صخفت فلا ما بدم بخن فولي سلالي دلنا أيو ምክንያቱ ጸገማ ስለዝነበረና ያካይዳ ድሓር ግን ኣብ ድምጽኻ ጸገም ከም ዘይለ ረጋጊጽና ማለት እዩ ምናልኻውን ይርዳ ካይለይ ሓስብ ትድምጽኻ ፈለማት ተፈጥራው ድምጽና ይስርሕና ዶ ዝብል እንዲና ንወስድ ኣው ኮይና ግን ዝተፈላልዩ ጸገማት ልምምድ ብምግባር ብዙሕ ነገር ክዕረዩ ስለልኽእሉ ማለት እዩ እናታ ኣይኽለካ ደሊ ኣነውን በተመሳሳሊ ኣፍታ ፈለማ ዘምካያ ዜማ ታያ ببحريو أكتاف اللي كنا دويشلان دمتلو أكتافي أكتافات نيو هز أكتافي لور دمتي تحتوي دمتي حد عينت كلر يسمعنا نو يونك أير زول خامالتي كال أي مكتات زولو سيوم تخكلي مالتي مكتات هز خد قوت تخلخات زي ما أفت جزيت أني حتي خونكاي نات حد فريز نافز توصل لها تجزيت أني حت نات حد ونكمو دحرتي تخون لها توصل لها نايت الدرف أكايدا يغير له مالتي بخالي بهلا إننا تعينا هنقبر زلنا النزيمو درفي رديت كلونا يقبع لعلواي دمتي كن دايق زيت عن حيتي تأنح كن لما مدكلنا تحتواي دمتي كن دايق تأنح حيزنا نخوق عز مالتي زرد أنا هرمت مفلاتنا وي وكعيت ريتم زبهال مالتي ريتم توصي ناس بقى خفتو صواتا وشت نايت زي ما كايدا وشت سلن وصلنا كل يزبلاشو مالتي بخالي يبحلا نخرد كاي زوره زلوخنا زيين سلازنبرا افتفلما منم كنري اي كالنا نيرنا او كاليت جن نيروبيل زيم كايو تقاناون مصيو تدمصخا دمصخم زلكا او فليناي مالتي كاون او يحش تريتم تو أكايدا يحيش حجون كم تازولا أنا ون ناتو لوبا يوسدئ دحار كل جزء كن تنقق زلنا تحيزنا ينمت اسرح كنمرت كنكلنينا مساي خدو بعلمو يا زي كون سبونكو ادميصو يمساسل يخلك يخلي ولا خالي تنتانا يهاب كامبر ومسيل كايو نجر أكايدوس فليت كايل لخا خبلك حبريتا خبكا سلازخل مالتي إن السا نايم مرارز أدرفنا
كلنا تودادرتي كنفلط يقبع قدم سرح مجمرنا مالتي እና እዚኣተን ተስተኻኺለን ካልኣይ ዕድል ክንበካኢና እስኻውን ኣብ ክስታይ ኮንካ ከም ተጋዳላይ እስታይ እውን ይፀገም እውን ይለወካ ናብዚ መድረኽ ስለዝመጻኻ ሕዚ እውን ብዚ መደብ እዚ ክነመስግነካ እንደሊ ኣፍቲ ዝደለኻዮ ሞያ እውን ውፅኢታዊ ክትከውን ንምና ይቐኒልና ኣይገርመካን ሓንቲ ዓይነት ኢና ሒዝና ኮሜንት ናይ ሙግታት እስታይ ድዩ ቲ ትሰርሖ ዘለኻን ቲ ዘለው ህርመትን ኣይ ተመጣጠነን ነይሩ ታ መጀመርያ ብፍላይ ካብኡ ግን ታ ካልአይቲ ድገም ምስተባሃልካ ያው ጽቡቅ እንትን ምክንያቱምስ ኣፈላላይ ትዳይ ድምጺ ሃይር ለወር ዝበሃሉ ነገራት ኣለዉ እዚ ሽኮር ኮንኪ ክትብል ቀያየር ክኽእል ኣለዎ ሓንቲ ዓይነት እዩ ዳሓርካ ካብ ክሳድ ንላዕሊ እዚ ካብ ክሳድ ንላዕሊ ክብል ከለኹ ማሱ ኢልካ ተውፅኦ ካብ ልብኻ ተኾይኑቲ ደርፊ መቐረቱ እውን ኣለዎ ድምፅኻ እውን ይፍለእ እዩ ናይ ሕፍረት ድዩ ወይ ድማ ድንጋፀ ድዩ ኣይፈለጥኩን ድምፅኻ ግን ብጣዕሚ ጽቡቕ እዩ ቤዝ ዝኾነ ድምፂ እውን እንዳሰማዕኩ ነይረ ያው ከምቲ ዝብልዎ ሲማታ ውፅኢቱ እንደይ ኦዲየንስ እስከ ሓግዝና نحلف فدو تاي يحلف دو ودحانش تايم زولو ديانو ኣብ ቀጻሊ ከስተኻኽልዩ ብመጠንቀቕታ ናብ ካልኣይ ዙር ተተሓልፍ ታዋና ህዝቡና ኣነ ክስምረላ ዝደሊ ሪትም ኣይትኩሰስ ካብኡ እሱ እዩ በቃ ትቐንዲ ፀገምካ ንሱ እዩ ንስታስተኻኺልካ ተመፂኻ ኣብ ቀጻሊ ንፉዕ ተወዳዳሪ ኮይንካ ከም ትቐርብ ሙሉእ እምነት ኣለና ናብ ካልኣይ ዙር ሓሊፍካ ኣለኻ ተሳኺዕልካ ኣሎ ማለት እዩ ሽመይ ሊና ተኽላይ ይበሃል ካል መጻኸሎ ክፍለ ከተማ ሓድነት ሕዚ ላቕርበልኩም ናይ አይደን ከሰተ ደርፊ ናይ አይደን ገብረስላሴ ኣይቲ ነቕንቕኒ ፀሓይ ግደፍኒ ለይተይ ይሕሸኒ ትዘናብረኒ ሕልመይ ይሕሸኒ ፀሓይ ግደፍኒ ኣይቲ ነቕንቕኒ ፀሓይ ግደፍኒ ለይተይ ይሕሸኒ ትዘናብረኒ ሕልመይ ይሕሸኒ ፀሓይ ግደፍኒ ትለይቲ ክፅበይ ኣብ ደጎ ኮፍ ኢለ ከዋኽብቲ ይቆፅር ኣብቲ ጫፍ ጎቦታት ኣብ ሰማይ ሰማይ ብሓሳብ ይዕዘብ በጃኺ ቀትሪ ምሰይንዶ ብግዘይ ክድቅስ ምእንታ ኣብ ሕልመይ ክረኽቦ በጃኺ ቀትሪ ምሰይንዶ ብግዘይ ክድቅስ ምእንታ ኣብ ሕልመይ ክረኽቦ እንኮ ሓንቲ ሕልሚ ዘይብሉ ሊና ጽቡቕ ይኽንየኻዮ ተረጋግዒ እስቲ ካሊእ ዝተዳለኽሉ ዜማ ካሊእ ኣሎ ዶ የለን እሞ እስኪ ተረጋግዒ መጀመርያ እሞ ተረጋግዒኺ ማይክ እውን ንእሽተይ ኣቕርብ ኣብልዮሽ ዶ እዎ ምንም በቃ ሓድሽ ነገር የለን ተረጋግዒኺ ኢቭን ነቶም ኦዲየንስ ናርእኺ ብዚ ተረጋግዐ መንፈስ እሳቕርብ እያ ኣይቲ ነቕንቕኒ ፀሓይ ግደፍኒ ለይተይ ይሕሸኒ ትዘናብረኒ ሕልመይ ይሕሸኒ ፀሓይ ግደፍኒ ኣይቲ ነቕንቕኒ ፀሓይ ግደፍኒ ለይተይ ይሕሸኒ ትዘናብረኒ ሕልመይ ይሕሸኒ ፀሓይ ግደፍኒ ትለይቲ ክፅበይ ኣብ ደጎ ኮፍ ኢለ ከዋኽብቲ ይቆፅር ኣብቲ ጫፍ ጎቦታት ኣብ ሰማይ ሰማይ ብሓሳብ ይሓስብ በጃኺ ቀትሪ ምሰይንዶ ብግዘይ ክድቅስ ምእንታ ኣብ ሕልመይ ክረኽቦ በጃኺ ቀትሪ ምሰይንዶ ብግዘይ ክድቅስ ምእንታ ኣብ ሕልመይ ክረኽቦ እንኮ ሓንቲ ሕልሚ ዘይብል እኳ መፍረ እንታይ ለከሓልም ልቡ ዝተሰብረ
أي حلم لواه ፍጹም ዘየዳሊ ኩሉ ዘዝደልዮ ብብናቱ ዓዳሊ ኣፍቲ ሕልሚ ድኣ ንሱ እንዶ ይገድድ ኣነ እንተሃድም ደድሕረይ ይዓብድ ብርንተብል ግና ዘይጭበጥ ነገር ለይተይ ይሕሸኒ ንወትሩ ዘናብር ኣነ እንተሃድም ደድሕረይ ይዓብድ ብርተበልኩስ أي برتبلكوس زي جبت نجار أنا أنت هادم للدحر يعبد برتبلكوس زي جبت نجار لينا كندي عمتك لينا عصرته سلست مجمرة خافت أنكر قوني خجمر نزمت رخزي أخيركي أكدادنا أخي كابتعمي صبغت خوينكي وكيبكي صبغت تقراويتي مسيل كسلا زقاروك مجمرة الساخد النقيدالي مغنياتهم بايزوي أكدادنا نمدرك كور مهاويو عنتوي ونسنك اتقلت آنيرا لك عنا مدرك المتسخلنا أكدادنا نتمدرخ ذهبنا يو كور إزاري سلازن نتمدرخ كور هيوكي خمزي آيا غير كتخدين كسلا زمس أخي مقعا بناء الدتاتكي بهلاو زخون معرق عينة كدادنات خدين كسلز مسأخي زي أبتعم خدنا غايدلي كاونا فتوددر خنات خلنا بقى تدر في حدنا زي ما رديت تزي ما بدنبي أي تردك أي حسكيون بدنبي غيركي بقى سؤالك ما نمسوك در في خيليكو قل نوددر الكام درافنا سؤال كانوا على خام درف يفعل عليه سلازي حدا كان ميجر موت عني هزون كين نيوي بق كل جزء سي درف كلنا كافتال جمرنا لهذه سي ميجر تخوينا دو ريمي سول لا دو نل حمش تين تندم سمولا تنفرقي رابع عين شاو عين وصينا فرق مالتي سلازي أبينا بق أتتملالي سناسي كافتن كيسن كنوت يبلنا كابن ناوكالي اندحر تنشراتي تناوصينا تسرح يبالا شلو مالتي سلازي حدا دما دمص أو خوني يلو زحسب كم تعنتوي نقرأكم زنورنا إذني بقى شارب لخونه إذن كليوك خلالو سلازي نايزي مارديتكي بتعمي أنا أي فوتخون ريتم بعلو ريتمون توصنيركي كاو ريتمون توصنيركي كافتا ميجر موت أو نيرا سلازي أنا نزمر رخزي بزح زمت انسرح حيز كما سيخيلا أنا أي أمنن إذا مالت جن أو كتسألي صبوا نجار لكي عرس ختمليسكي فتشكي زحش سرح سريحكي أو كتسأل مدرخ كم زساخ علكي أنا ملو أمنة لني كم كمايجن نايكالوت ديانو ريتو سمعي كم كمايجن بزح زحق السرح حيسكي أي مسأخني ليز حسب ناوكالوت إيش لينا فلما يعني لنا نزارب كلنا نجار كاوت هستبهلت تخبره بكي ككدادنا السون حدا مزن سلازقنا عن توون زحبرنا يلويو لزمدرخ لتتملكاتينا نتدماتينا كبر مهابي بعلخا نبهلخا زمسل مسيل كاممصا كبر مهابي نعوقنا مسكن فوتو كاو هم تستبهلت هذه دليت نيو دليت علىكي هذا الغريق نجاري للوسد بعيه لممد جيزي مهاب جيزي هبكا نتمويا دليت فورتها ليكا جيزي انتهبكا يو تتلم عميدكا تسعيركا ناوليت موصلو بايتا اللي أمن سخون تادليت مسرت بمقبار صرح يوم زقبأك نجار نحن حبريت هنوكلنا بقى مسرت أتصنيعي لومي أي تساقع مالت كتصالة أي ساقع مالت يخوني كل جزء زمدرخ زي كفوتيو كاو تحذريتها رخيبكم ون نافتت خكلنيا بوتاعتكم ون كم تملسوا نتسفي مالتي إن هذه تدرف تعيو نعيدن كبر لدرف أيو نايوعلو وحز دمس اللو نايوعلو كايدا لو نايوعلو لعلن تحتن دمسات اللو زي أتوم كتكل لك تدرف خد درفات خينكا زي أتوم أي رأنان مالتي إذا خا تاي مالتيو قول عايخ جنا ناي دليت يل مثلا أنا لمس كلاوز مدرخنا
ምስ ሰሞያ ድዩ ምስ ሰብ ገዛ ዘሎ ሰብ ድዩ استخمي عين الدرف مساي خديلكي تزراريبكي تلمامدي دحر من الممادغن كمص خمز خيل اي طراطرن مالتي زيوم مخري وسيدكي كاوري تمزبحال كافت قنيت موصا زيوم كله صقمات رينا مالتي نازياتهم تاي كنغبرلنا كالعي كا حزي كنفتنون عدل هيبنا نيرنا كلهم تودادرتي نلابو خاتايو نابز ختمص خلكم حنت درف حيسكا يخون يلمصا اغاطام خوينو نعكم مسيلكم ግን ندايانو تخكل زي كونه درف تمصيو ግዴታ خالي درف عدل سلنه مالتي تعدل كتقوملو استفلاليو درفتات حيسكم نختمصو يلابو هذا دغامي اسكن ريكيلناكي كمانم تودادار مالتي ايبلكن حززنو علو تعدل يتطقم كلون مالتي سو تاي خطغبر زلكي درفتات حيزنا نمصو زيماتاتون استفلاليه تخوينو تعدل كنتقومول سلازغبرنا كلكم حانت درف حيسكم تزيتمصو خنلابو ندلي استفلاليه تغير دخلتا تليلله بزح درفي حيسكم اندحر تلماميدكم وشتكم ني خوينو تقرو تلكم استفلاليه اتدمصي كفتش سلازخل مالتي እና እዚአቶም ኣብ ግምት ውሽጢ እቲኺ ንቐጻላይ ንኽትጽንዕ እያ ኣነውን ዝላቦ ካብኡ ጽጌትሎ ጽጌረዳትሎ ታሊዋ ትበልሞ ዝዙር ወዲና ቀጻሊ ክፍት እንድዩ ክፍት ስለ ዝኾነ ንቐጻሊ ትሬኒንግ ጌርኪ ዕድል ረኺብክ ምሳና ክንረኽበኪ ተስፋ ይገብር ያው ንቐጻላይ ዙር ንኻልኣይ ዙር ኣይተሳኽዐልክን ኣሎ ማለት እዩ ስመይ ማህሌት ወልክረስ ይባሃል لمصاخلو كتما حدنت دنغور انا لقرولكم ناي سلامايت يوحنس تمازنيلوني تمازينايا ميزاني رخيبت بعتايا تمازنيلوني تمازينايا ميزاني رخيبت بعتايا والفخات فتقابل تاتا ميزاني لبزحت والفخات فتقابل تاتا ميزاني كل فقيد الكالب زحته ميزاني سخات حتى حاول فقري تمايره ازي خمزين كانين دي خبيره كما خان فرمو من خيلا كالي تزايب لنن ولا ميزانيك مؤمن تعدلك كم تدليه وني كما يزبله ميزانيك مغركا حاسوسي بلا اسرخ نقادو كما خاص ولا ميزاني لا لبي اي في الليلة ولا ميزاني لا لبي اي في الليلة كال اي بالكان هافقري ابكت ميخاز معرعرة صباي سناي اما دما شكرنا شكر زبالة وسادت كامبر تعديلا ونانيت خمبر تعديلا وسادس كمبر تعديلا ونانيت خمبر تعديلا تمازين الكا مشي مهلت كالي زدالخيو زي ما نيدو يلن بزيا بچا داليخي مناوريتو دو هنات اش مهلت كندي عدمخي كندي غيركي سرت ربعت غنانيشتي قولعيخي انتني مثلا انا مهلت اواخل راخو بقى تدليت له كاو فرحنيك تفرح منم زفرح ነገር የለን ከም ትኩል ጊዜ ንውሎ ና መድረኽ ና ውድድር ክትመጽእ ከለኻ በቃ አዝናውነት ናው ዝኾነ ነገር ክትከይድ ከለኻ ዘድልዩኻ ነገራት ኣማሊእኻ ኢኻ ትኸይድ ወዶ አዝና ቤት ትምህርት ክንከይድ ከለና ግድን ደፍተር ክህልሎ ቢሮ ክህልሎ እዚኦም ቶም ኤሌመንትስ ንውሎም እዮም ካብኡ ናብዚ ናብ ናይ ድምጽ ውድድር ክንመጽእ ከለና ሒዝናዮ ክንመጽእ ዝግበአና ተዓጢቕናዮ በቃ ተቐንድ ዕጥቅ ንብሎ ሰልፍ ኮንፊደንስ ወይ ከዓ ዓርሰ እምነት እዩ በቃ ዓርሰ እምነት ካው ይልጅምር ማለት እዩ ስለዚ አደራርፋ ክንድዕ ብኻሊ ዜማ ተንሪእክ ደስ መለና ኣነ ማለት እዩ ግን ዘህዝ ዘቕረብክዮ ዜማ ግን በቃ ከምዚ ሱኢልካ ተራ ትደርፎ ደርፊ ደሓቀኝዮ ንውድድር ኢልካ ትደርፎ ሱኢልካ ንባዕልኻ ኢልካ ትደርፎ ደርፊ ብጣዕሚ ዝተፈላለዩ ነገራት እዮም ስለዚ ኢቭን ጽቡቕ ደርፊ ክድረፍ ከለኮ
ولا تزريئك سو بعلون كي تفلطو مسكر يخون هذا عن توينا قربت زنورت قلعه ود اختبلن كتاقعلان معرف خوينو سلازي تمسيطهم حيزاتهم ياصنيحا افتناتك عينه تدرارفا ግን ንሽተይ ናይ ምስሊ ቻይ ነገር አሎ እዚ ክንብል ከለና ግን ህዝናውነት ዝ ሕብርታት ዜማ ውድድር ድምፃውያን ዝብል ንሽድሽተ ወርሒ ኸይዲ ይባሃሎ ካው እሱ ወዲኡ ኸ ቀጥታ ታይ ዝገብር ማለት ናው ካልኣይ ዙር ናይ እዚ ቀዳማይ ዙር እዩ ራውንድ ማለት እዩ ኣብቲ ካልኣይ ግን ናተዳለኸ ጸኒሕኺ ኣብኡ ተወዳደሪ እንድሕር ድሌት ሃልዩ ልምምድ ብምግባር ዓርስኻ ምብቃዕ ስለ ዝከኣል ዓርስኽና ብቃዕ ክጸኒሕኺ ኣብቲ ቀጻሊ ተንሪኤካ ኣነ ደስ መለኒ እዚ ማለት ግን ኣይትኽእልን ማለት ኣይኮነን ትኽእል ኢኺ ግን ውድድር እዩ ውድድር እንድሕር ሃልዩ ከዓ ተሸናፍሎ ኣሸናፍሎ ስለዚ ኣነ ንዝ መድረኽ እዚ ይምጥን እዩ ዝሰርሕዮ ስራሕ ኢለ ንኸኣምን ብጣዕሚ እየ ዝጽገም ስለዚ ኣነ ኣብ ቀጻሊ ተረኣናኪ ዝሐሸ ይመስለኒ እሺ ማህሌ ስለልመጻኺ ኣዚና ነመስግን ክትለማመዲ ይግባእ ነይሩ ትድልየትክ ግን ድልየት ተሃልዩ እሱ ክምዕብል ስለ ዝኽእል ቀጻላይ እውን ዝመድረኽ እዚ ንኩለኹም ክፍቲ ግን ከዓ ውድድር እንድሕር ኮይኑ ግዴታ መመዘንታት ኣለዉ እቶም መመዘንታት እሱ ተዘይወሎም ክፍትኖም ይግባእ ይብል ትመመዘን ማለት እዩ ክትፍትኖም ግዴታ እዩ ድሓር ኣብ ከይዲ ከዓ ስለ ዝመሓየሹ ስለ እናተቆረፉ ዝኸዱ ማለት እዩ ኣብ ግምት ውሽጢ እቲና እውን ተወዳዳራይ ንቐጻላይ ዕድል ንወለለና ምክንያት እሱ እዩ ካብኡ ከዓ ሕዚ እውን ዕድል ኣይተጠቐምክን ርአይ ካሊእ ደርፊ ተልህልየኪ ዝተወሰነ ብከቢድ ማስጠንቀቂያ እኳ ዝተሓልፍሉ መንገዲ ክህሊ ይኽእል ትዕድል እውን ኣይትጥቀሙሉ ኣለኹም እዩ እና ብዛር ረኣነ ክደርፊ ግን እቲ ምፍታንክ እቲ ምምፃእኺ ከም ጽቡቕ ነገር ወሲድና ንቐጻላይ ልምምድ ኣብዞም ዘለናክ ነገር ጌርኪ ተትመጺ ሓሳብ ኣለኒ ኩሎም ቶም ዝተባሃልክዮም ሓንቲ ዓይነት ሓሳብ እዩ ዜማ ኣይነበረን ዜማ ኣይዘምክዮን ስለዚ ካልኣይ ዙር ዝምጥን ስራሕ ስለዘይ ስራሕ ክንቐጻሊ ክንራኸብ ተስፋ ይገብር እና ጎበዚኺ በርቲዕኪ ኣጽኒዕኪ ናብ ውድድር ተቐርብሉ ሰዓት ይራኸበና እና ነዚ ዙር እዚ ኣይምጥነክ ሽሞይ ኣቡሽ ብርሃኔ ይበሃል ዝመጻ ከሎ ካብ ከተማ ቁረይ ሒዘልኩም ዝመጻኹ ድማ ናይ ብርሃን ጋኑ ኣይከኣልኩን ዝብል እዩ ኣይከኣልኩን ኣዊኒ ኸብደይ ኣይከኣልኩን ኣዊኒ ኸብደይ ዘኪረዮም ኩሎም ብጾተይ ኣይከኣልኩን ኣዊኒ ኸብደይ ኣይከኣልኩን ኣዊኒ ኸብደይ ዘኪረዮም ኩሎም ኣዕርኽተይ ኢልናኹም መፂ ቐርቂርኒ ለይቲ ቐትሪ ድቃስ ከሊእኒ لمنقد فلمن كمرت ولا تقراي بعلات تقلد سبي نبرن تاريخ نباري قال جاقانو هيا وتذكاري تزيلن كل زنبر قلبي خدا او اتم سفر ات ليلو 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 ملختي صحلي نبتقاللو ات ليلو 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 ملختي صحلي نبتقاللو اي كالكون اوين خبداي اي كالكون اوين خبداي ذكر يوم كل معرختي حي لو ما يكبل كلا علو قرما تقاد لايد تاخلو ماشي عربنيات ابوش صبغيو ግን እስቲ ካሊ ዕድል ካሊ ዝተዳለኻሉ ዜማ ነዶ እሺ ሞክርስቲ ናይ አብርሃም ፈርቅ እሺ ናይ ጽገመይ ራዋ መልአኸይ ናይ ምስትሪ ቆፎ አካለይ አንተ ድራሪ ወተ ሸኻረይ
شنع مبال حدري بثيتي وعلتك خبيديو ميزان زيركو وترى مسكينة ودسها زي ساقو كبر لي حق غلي على خلقي أنا بعلي ستبلكو ناي فتار نجار كل كان أكاليو عقل ترحم به እሺ ቡሽ እንትን እዩ ማለት እቲ መጀመርያ ዘቕረብካዮ ዜማ ማለት ይሕሽ ንኽትምዝነሉ እኳ ንእሽተይ ዘፀግም ተኾነ ምክንያቱም ናትካ ዘሎ ናይ ድምፂ ምትዕፅፃፍ ቅላጼ ብደንብ ገይሩ ከርኢ ዝኽእል ዜማ ኣይኮነን ማለት እቲ ዜማ ብጣዕሚ ልስልስ ኢሉ ዝሕል ዝበለ ናይ ትግርኛ ናይ ኮረሪትም ዘለዎ ዓይነት ዜማ እንዲት ናይ ብርሃነ ጋኖ ግን ብኡ ጌርካ ሰብ ንኽትዕቅን ግን ንእሽተይ ማለት ተዓፃፃፍ ኣይልኾነ ነገር ስለለይብሉ እዩ ዝተዓፃፀፍ ቅዲ ዜማታ ስለዘይብሉ ብኡ ንኽትምዝን ንእሽተይ ይኸብድ እዩ ካብኡ ኣብቲ ካልኣይ ዝበልካዮ ናይ ኣብርሃም ኣፈወርቂ ዝበልካዮ ብስሩ ኣይነበርካን ሓደ ሪትም ሪትም ካብኡ ካብ ኪ ካብ ቅኒት ካብታ ሜጀር ናይ መውፃእ ተንሸራቲትካ ናብ ካሊእ ናይ ምእታይ እውን ነይርካ ኣነ እንድዒ ንእሽተይ ኣብቲ ናይ መጀመርያ ይሕሽ ካብቲ ካልኣይ ዘቕረብካዮ ማለት ንእሽተይ ዶ ናይ ምትዕፅፃፍ ድምፂ ክእለቱ ዶ ንእሽተይ ንምዝኖ ብምባል እንዲና ካልኣይ ዜማ ዕድል ሂብናካ ግን ኣብቲ ካልኣይ ዝሃብናካ ብዙሕ ኣዕጋቢ ይኮነን ኣብቲ ናይ መጀመርያ ዝበልካዮ እውን ኣነ ብዙሕ ሕጉስ ኣይኮንኩን እዚ ክብል ከለኹ ግን ቤዝ ዝኾነ ሶይሉ ሕፍስ ዝበለ ፅቡቕ ዝኾነ ተፈጥራዊ ድምፂ እኒኤካ ግን ድምፅኻ ግን ብደንቢ ትሬኒንግ ጌርካ ልምምድ ጌርካ ግን ተዓፃፂፍካ ዜማ ናይ ምዝያም ክእለት ንክህልየካ ብዙሕ ፃዕሪ ዝገበርካ ኣይመሰለንን ስለዚ ኣነ ዘቕረብካዮ ስራሕ ኣነ ብዙሕ ዓጋዊ ኮይኑ ኣይረኸብክዎን ዋላ ነቲ ዜማ እቲ ናይ ብርሃነ ጋኖ ንሰማዕታት ኢልካ ዝደረፍካዮ ደርፊ ክብር ኣለኒ ብጣዕሚ ካብቶም ኣዝዮም መሰጥቲ ዝኾኑ ዜማታት ንሰማዕታትና ክብሪ ተባሂሎም ካብ ተዘየሙ ዜማታት ዋላ ሓደ ተኾነ ግን ብትስኻ ዝዘየምካዮ ቅዲ ንኽዕቅን ግን ንእሽተይ ዓጋዊ ኮይኑ ኣይረኸብክዎን ማለት እዩ እንታይ እዩ ኣቡሽ መጀመርያ ይመሓየሽ ዶ ንምባል ኢና ካልኣይ ዕድል ሂብናካ ነርና ግን ኣይተመሓየሸን ጠቕሊሉ እቲ ናይ ኣብርሃም ኣፈወርቂ ቃና ኣነ ክሰምዕ ይካልኩን ካብኡ እናድመፅኩ እየ ነይረ እስከ የላወልኩ ማለት እዩ ፍሉጥ ደርፊ ኢና ኣብርሃም ኣፈወርቂ እና ትቕኒት ድዩ ትድምፂ ድዩ ቅላጼ ዝበሃል ነገር ኣይረአናን ካብኡ ኣፍታ ፈለማ ንእሽተን ዝሓዘት ንእሽተን ኣብኣ ልሕሸት ዝረአ ክዋስ ትድምፅኻ ቤዝ እዩ ኣብኡ ኳስ ናይቲ ዜማ ጣዕሚ ንእሽተን ክነድምፆ ክኢልና ነርና ማለት እዩ ሕዚ እውን ናይ ድምፂ ተፈጥራዊ ድምፂ ፀገም ለይብልካ ምዃንካ እየ ክሕብረካ ልደሊ እና ኣፅኒዕኻ ብደንቢ ምሳኻ ዝኸድ ደርፊ ተዳሊኻ ተትመፅእ ከማይ ይላቦ ማለት እዩ ኣብቲ ውፅኢት ግን ክንነጋገር ትኾይንና እምበር ኣነ እውን ኣብዚ ዙር እዚ ክትገብሮም ዝግበአካ ፈተነታት ኣይረአኹን ኢለ እየ ክድምድሞ ዝኽእል ካብኡ ተዓድል ክጥቀመላ ከለኹ ኣብ መጨረሻ ኣዋህሊ ኢለ ክዛረብ ደልየ ብዛዕባ እዚ መደብ እዚ ኣጋጣሚ ዓንቲ ዛቅድሚኣ ነበረት ተወዳዳሪ ከውግዕ ኢለ ነይረ ክጥቀመሉ ንፍሬ ንዚ መደብ እዚ ንዘዳለዎ ብጣዕሚ ከመስግን ይደሊ ፈለማ ዳያኑ ንዑ ክንሰርሕ ከም ዝገለ ክብለና ከሎስ ብጣዕሚ ይላቕለሎ ነይሩ ማለት እዩ ኣቕሊልዎ ስቑኢሉ ማለት ውሽጠይ ታ ዝተሰምዐት ነየ ዛር ዘለኹ هذا نافذ خمس أخلاه جن كابز قمت كون لعلي مكنيات السو نايت أبب أنفت سانو بايتها سانو سبات نحا ينيرو مالتي نافذ خمس أخلنا ناس بتعمل صبقات قلعي ناري نازل لنا صبقات قلعو نافذ مدرخزي عدل نخرخو سلاز جبرة ندوم بأوديو بريدو ترح غير كايزل لخمدة نافذ في حقت سيلكا كالي بايتها لسانو سباتون نافذ مس يوم زعدل زنخ تقوملو نخ تجبر بزي موياوي
حبريتان موياو قديتانا نحنا ون مساخة حبيرنا نخنسرح قال لا أتخو كاوغن تلسرح خايو سرحتي أقليل كان خيتريو خلاوي كازدلي تزرعنا يس مالتهم قلعون بزوح عدمهم دفء زبولة يكونون تدمتهم جن امبر بايتها السعانو سبات نيرو ميلا خوص صديق إلينا بتاعمي كنا مسجن ندلي مورال تطولي دس مالني فري نجارات أقول لبيلي الرئي أو سرحو جن وتسيتاويو أجت أم خوين نفهم ما جزء مسؤول سرح له يريو سرحته عوتي يخل جزء كمتي دا جلسنا يزمت أنا دنياتات نقص علي بخبيت تتأنكرك أمرار تصادر فخان وددر زقربوها تعوم دمت لك إلك أيه سلازي نقص علي عدل تواهي بكالو إن بخبيت ما استنكك يحلفنا كلنا سلازي نقص على زور كال أي زور حليف كلها شتنكيو بتعمي إلى مسجون يعني